الصلاة والسلام على رسول الله. أيتماتن تيستماتين السلام ثم قران فلاون عندما تلام دي ثمورة الجزائر أي حرية ناتي حريين أو قالوا نبغي الباطل واو دينيغ نفقد ناس الحد أما كتفهم نكون كل ناس نكون الجماعة تنغورنا دائما ان شاء الله بصح بصح حد نور تنورزو نتريو نكنو تمورت غتد نحار ان شاء الله. كيبارك ربي كما واو دينيغ بلي غورو تتفك مافوس وفكينا راه فوسي مزويره. خاوتي خياتي ما تسمحوش بالك وتتنازلوا، ما ديروهاش اللي قبلنا باش نديروها حنا. مصير امه راه في اللعب، مصير الجزائر، مصير شعبنا، مستقبلنا ومستقبل ولادنا. فمسات برونا بثمتنا بكذا يهدون الجيالات يهدون ولا قرت الزز ولا قرت نرهن غروات غروات الفوطاكي وتيكزيستي يارا انفسنا خدنا شويه بغان خرصو موتيلي هاد الشهود في اللاسن ولا قرا غير مسخ تاريخنا ولا قرينا مس هذا صنف لا غير الجناس ما راه خدمنا الفوت والف الخدمة تيشماتين بصح ولا قرا تكيت السن ولا قرا في كافوز موالفين يخربوها خلوهم يديروها ما شاركوهمش. ردوا بالكم خاوتي، هذا نداء، c'est un appel. وخرجوا ان شاء الله دي la Kabylie دي زيوزو خاصو تسمى راه la ville افخت دي تودرين وتسمي حثاره يباس ماشي كلاس العصابة هي غادي مساكين ما يرضى ربي تسجل ثلاث الحق نون. تحيا الجزائر جاكم دين هنا.